بریک ساڑی اچھی تے لگی ہے سمانی سپر سٹور نے بالکل پار سامنے زمان چوک۔ اے سمانی سپر سٹور مشہور ہے سویٹ اور بیکن واسطے۔ تے اتھا عوام اچھنی ہے بڑے بڑے دوروں خریداری کرنے واسطے۔ اتھا اگر تساں کی بیکن نے متعلقہ کوئی سامان چاہینا ہوئے، مٹھائی نے متعلقہ کوئی سامان چاہینا ہوئے، تے باقی اگر تساں کی گروسری نے متعلقہ کوئی بھی سامان چاہینا ہوئے، تے او تساں کی اتھوں ملسی ہے مناسب ریٹاں وچ۔ اور اج کل ویسے بھی اتھا چلی رہی ہے رمضان آفر۔ اے دیکھو نا، عوام اتھا کسا کسا آئی رہی ہے۔ ڈالڈا گھی ہے، صوفی آئل ہے، سپریم چائے ہے، سرف ہے، ایکسل ہے، نیشنل کیچپ ہے، جوس ہے۔ رمضان نے آفراں لگسن، اس بعد بھی لگنیاں رہیا کرسن۔ چلو انشاءاللہ کوشش کریں رمضان تو بعد ہی جاری رہے۔ ڈسپلے چ تساں ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے کیک نظر آئی رہے ہوسن جی۔ مٹھائی کافی زیادہ فیمس ہے جی، اور تساں کی اتھوں ملی سکنی ہے۔ یہ کیا؟ نگدی؟ نگدی ہے نے۔ اے میٹھے مٹر بھی لگی رہے۔ میٹھے مٹر ہی بس سیم ہی چلنا، کوئی نگدی آخنے، کوئی میٹھے مٹر آخنا نے۔ تو باقی اے ماشاءاللہ تساں چیک کرو، اتھا وزٹ کرو، جیڑی تساں کی چیز چاہینی نا، او تساں کی اتھوں ملسی ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ باقی اگر اج نا تساں موسم چیک کرو تو موسم ماشاءاللہ بہت ہی پیارا ہویا ہوا، تا عوام لگی ہوئی ہے پتنگ اڈاری رہی ہے، کیونکہ اج کل ہوئی رہی ہے بسنت۔ نہ صرف لوگ پنجاب وچ بسنت منائی رہے، اتھا بھی لوگ کافی زیادہ پسند کرنے پتنگ اڑانا۔ اور اتھا اے چنگا ہے کہ گڈے ملنے گھٹ ہے۔ اگر گڈے اتھا لبھی جانا، ڈور لبھی جانا، تاں ہر دوسرے دھیاڑے اتھا بھی کاروائی ہوئی ہوئی ہے۔ اتھا ہے کہ لوگ شاپراں نے بنائی تاں پتنگ اڈارنے، او بھی دھاگے نال۔ ایک تاں بچت ہوئی جانی ہے، دوسرا عوام بھی سیف رہنی ہے۔ ایک سا گڈا آندا ہے، اڑائی رہیا، چنگا اڈری رہیا، پر اس نے دو چار نال ہور ہونا گڈے، پھر تاں میں نا صحیح ماحول بنی جایا۔ تاں باقی اس ویلے میں موجود ہاں اپنے گرائیں نی بنی پر، ماشاءاللہ اتھوں تساں کی پورا سارا گراں نظر آئی رہیا ہوسی ہے، اور اس نا ایک ایک بنگلہ تساں کی نظر آئی رہیا ہوسی ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے بنگلے۔ اگر اے اتھوں اساں کی اتنے پیارے لگی رہے تے کول سا جاساں آں۔ تاں انہاں نے اپر جتنے پونڈ لگے ہوئے نا، او سارے پورے ہوئی جاسن۔ باقی کافی زیادہ مال ڈنگر بھی آئی رہے بنی پر پانی پینے واسطے، کیاں کہ ہن اگے موسم چینج ہوئی گیا، گرمیاں والا سیزن لگا اچھنا پیا۔ جدوں نی دھپ بھخی نا تاں پیاس کافی زیادہ لگنی ہے۔ تاں ڈنگرے تے پھر ظاہر ہے لگنی ہی ہوسی ہے۔ اے کمال ویکھو ہے جی، اوور لوڈنگ ویکھو ہے۔ عوام آخنی ہے، اک پھیری چ ہی سارا کم ہوئی جائے، بھوئیں راہ چ ڈلاں جلے پو۔ اے دیکھو نا۔ او ذرا اک ٹرالی تکیا، اس نے پچھے پنج چھ ریڑے پے ہوئے، تے طریقو طریق، طریقو طریق جائی رہے، نہ اس بندہ تکیا، تے نہ موٹر سائیکل تکیا، نہ گڈی تکی ہے، تے نہ ہی اس ٹرک تکیا آیا۔ گڈا بھی اس ویلے پورا موشن ہی اڈری رہیا۔ اساں گڈا ہونا سی، اساں بھی اڑائی گھنا، پر اس واسطے اساں جانا پیسی ہے ڈڈیال، کیاں کہ گڈے اتھوں لبھنے کونی، اس واسطے جانا پینا ہے ڈڈیال، تے ڈڈیالوں لبھنے، او بھی بڑے اوکھے لوڑی لوڑی تے۔ بریک ساڑی اچھی تے لگی ہے سمانی سپر سٹور نے بالکل پار سامنے زمان چوک۔ اے سمانی سپر سٹور مشہور ہے سویٹ اور بیکن واسطے۔ تے اتھا عوام اچھنی ہے بڑے بڑے دوروں خریداری کرنے واسطے۔ اتھا اگر تساں کی بیکن نے متعلقہ کوئی سامان چاہینا ہوئے، مٹھائی نے متعلقہ کوئی سامان چاہینا ہوئے، تے باقی اگر تساں کی گروسری نے متعلقہ کوئی بھی سامان چاہینا ہوئے، تے او تساں کی اتھوں ملسی ہے مناسب ریٹاں وچ۔ اور اج کل ویسے بھی اتھا چلی رہی ہے رمضان آفر۔ اے دیکھو نا، عوام اتھا کسا کسا آئی رہی ہے خریداری کرنے واسطے۔ نہ صرف موٹر سائیکلاں پر آئی رہی ہے، گڈیاں پر بھی عوام آئی رہی ہے جی۔ اتھا لگی ہے اسپیشل رمضان آفر۔ اج کل تساں اتھا اچھو ہے تاں تساں کی چیزاں مناسب ریٹاں وچ ملسن ہے۔ ہر چیزاں پر آفر تساں کی ملسی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا حال ہے؟ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ اجے رمضان آیا ہی نہیں ہے تے تساں ماشاءاللہ پہلے ہی آفراں لانا شروع کری گھندیاں۔ آفر لائی ہے، جیڑے بندے رمضان تو پہلے خریداری کرسن، اپنے اپنے رمضان کی تیاری کرسن، انہاں واسطے یہ ظاہر ہے آفر لائی ہے اسپیشلی۔ کس کس پر آفر لگی ہے؟ کھان پین نے تقریباً سارے سامان پر ہے۔ تے کتنا ڈالڈا ڈسکاؤنٹ؟ گھی پر لگی ہے، 2970 روپے ریٹ ہے، 2870 روپے چ ملسی تساں کی۔ من پسند ہے، سپریم چاہ 1560 روپے چ ہے، 1800 روپے ریٹ لگیا اپر پرنٹ۔ اس طرح کافی سارے سامان ہے جیڑا اس سامنے بینر لگیا، اس پر کیمرہ اپنا سا مارو، ہر چیز واضح تساں کی کلیئر ہو جاسی۔ باقی اگر تساں کی اسپیشل رمضان آفر تساں چیک کراں، کس کس چیزاں ملی سکنیاں اور کہڑیاں ریٹاں ملی سکنیاں۔ ڈالڈا گھی ہے، من پسند ہے، سپریم چائے ہے، بسار ہے، یہ پتہ نہیں کیا لکھیا، پڑھن نہیں ہونا پیا، چینی ہے، سیرلیک ہے، ڈالڈا گھی ہے، صوفی آئل ہے، سپریم چائے ہے، سرف ہے، ایکسل ہے، نیشنل کیچپ ہے، جوس ہے، من پسند گھی، صوفی سن فلاور، اسلام آباد چائے، سرف ایکسل۔ زیادہ جیڑی آفر ملی رہی نا، وہ اساں کی گھیو پر ملی رہی ہے۔ گھیو، پتی، سارے تقریباً جیڑی ہے نا، ہر چیز تے مل رہی ہے۔ کتھا کنی تے کتھا تک ڈسکاؤنٹ ملی رہیا؟ 2970 روپے ویسے ڈالڈے پر پرنٹ ریٹ لگے آ۔ اساں 2870، 100 روپے ڈبے نا، پر ڈبے نا ڈسکاؤنٹ دے رہے ہیں۔ بازار جے ریٹ سے نہیں ملنا انشاءاللہ۔ اسی طرح من پسند ہے، صوفی آئل ہے، تقریباً روح افزا ہے، ظہور بسار ہے، 1050 روپے ریٹ ہے، 990 روپے چ مل رہیا سی۔ عوام نی خدمت وچ تساں پیش پیش ہو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے صرف رمضان نے آفراں لگسن، اس تو بعد بھی لگنیاں رہیا کرسن؟ چلو انشاءاللہ کوشش کریں رمضان تو بعد ہی جاری رہے۔ کوئی عید آفر لگی ہوئی ہے، بڑی عید آفر لگی ہوئی ہے۔ مہینہ تک جاری رہے اگے بھی۔ اے تاں مہینہ دا ہوسی ہے نا، اللہ نے انشاءاللہ، انشاءاللہ۔ حکم نال۔ ایک مہینہ امید ہے، عید تک جاری رہسی۔ ماڑے خیال ہے اگر فل ٹائم دیو نا تاں آفراں زیادہ ہوئی جانا ہے۔ انشاءاللہ کوشش کرنے فل ٹائم ہی دیاں۔ کیاں کہ تساں گھٹ ہی نظر اچھنے ہو نا۔ نہیں، نہیں، سٹور اپر بھی نا، بہت بڑے۔ اس تو بعد میں نا مٹھائی پر آفر لگی جاتا۔ یہ تو لازم اسپیشلی آفر۔ مٹھائی پر؟ تساں نے خاص کر جی خواہش کیتی ہے، اس پر لازم۔ مٹھائی پر ہوئی گئی، کیکاں پر ہوئی گیا، اس طرح نی چیزاں پر لگی جاتا میں نا۔ انشاءاللہ ضرور ہوسی۔ ٹھیک ہے، جزاک اللہ، شکریہ۔ Thank you so much، بہت شکریہ۔ جزاک اللہ۔ کہ انہاں نے اساں کی کیک بھی چیک کرانے آں، مٹھائی بھی چیک کرانے آں جی، برگر بھی چیک کرانے آں، اور اس تو بعد انہاں نے ہور جیہڑیاں چیزاں آئیاں نا مشہور، او اساں کی چیک کرانے آں آہستہ آہستہ۔ ڈسپلے چ تساں ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے کیک نظر آئی رہے ہوسن جی۔ اے سارے کیک اتھے تیار کیتے جانے ہیں اور مناسب ریٹاں وچ اساں کی اتھے ملی سکنے۔ جس طرح اساں کی کیک چاہینا، او اساں کی ملسی ہے۔ عید والا چاہینا، چاہے پارٹی والا چاہینا۔ اللہ نا شکر، سب سے ٹھیک ہے۔ آج پتہ لگنا کہ ٹک ٹاک بنسی ہے۔ آج تاں فل ریڈی ہوئے ہوئے ہیں، مچھاں شچھاں لیتیاں ہوئیاں، داڑھی شاڑھی لیتی ہے۔ اور اللہ نا شکر۔ سو اگے ایک ایک چیزاں پر آفر لانے سو، تو ہن تاں میں ساریاں چیزاں پر آفر لگی گئی ہے۔ الحمدللہ جی، شکر ہے اللہ نا۔ بس رمضان نی آفر ہے۔ اس تو بعد پھر ساڑیاں پھر شروع ہوئی جاسن ہے۔ انشاءاللہ۔ تو باقی اساں ماشاءاللہ کیک چیک کری رہے ہیں، خوبصورت خوبصورت کیک لگے ہوئے۔ ماشاءاللہ جی، یہ سارے اسپیشل ہے۔ کیہڑے کیہڑے کیک اتھا تیار کیتے جانے؟ کیک جتنا نا آکھو گے، فوٹو ہو جائے، جتنا نا، مثلاً ملکی کیک بھی بنانے ہیں، چاکلیٹ والا، تے جتنا نا کیک ہوسی انشاءاللہ تیار کر کے دے۔ شادیاں وغیرہ نے؟ شادیاں بنانے والے۔ وغیرہ سارا۔ کتنے پاؤنڈ تک اج تک تساں بنایا؟ جتنا 100 پاؤنڈ بھی بنایا، 120 پاؤنڈ بھی بنایا۔ چھوٹے سے چھوٹا کتنا ہونا ہے؟ پاؤنڈ والا ہی ہونا چھوٹا۔ پاؤنڈ والا ہونا ہے۔ جی۔ تے کیا ریٹ چلی رہے انہاں نے؟ پاؤنڈ اساں لانے 600 روپے۔ باقی مختلف ریٹ ہونے نے، چاکلیٹ والے نا، جتنا اگے ڈیزائن بڑا ہوئے تو پھر ریٹ بھی علیحدہ علیحدہ۔ انہاں نی مٹھائی کافی زیادہ فیمس ہے جی، اور اساں کی اتھوں ملی سکنی ہے، جیڑی اساں کی چاہینی ہے۔ تو باقی ہے ماشاءاللہ اساں چیک کرو، اتھا وزٹ کرو، جیڑی اساں کی چیز چاہینی نا، او اساں کی اتھوں ملسی ہے۔ ماشاءاللہ اساں چیک کرو جی، اتھا جیڑیاں چیزاں لگیاں نا، ساریاں بچیاں نے متعلقہ لگیاں ہوئیاں، دودھ وغیرہ لگے، سیریلیک آلے نے، اور اس سائیڈ ویٹا بکس لگے۔ اتھا اساں وزٹ کرو، انشاءاللہ اے سٹور اساں کی پسند آسی ہے۔ اسپیشل مشہور ہے، خاص کر تے مٹھائی واسطے۔ کھوئے والے رس گلے اور بغیر کھوئے سوں۔ اس تو بعد رس گلے، برفی، مختلف قسماں نیاں اتھا برفیاں ہیاں۔ جیڑی چاہینی اساں کی او ملسی ہے جی۔ اے اساں چیک کرو جی، ماشاءاللہ ڈسپلے سے مٹھائی نظر آئی رہی ہوسی، خوبصورت خوبصورت، پتہ ہی چلی رہیا کہ اے اتھا پھل پے ہوئے۔ تکنے دا پھل لانا ہے، پر اسا گوجے ہتھ باہر اس ویلے پھل کون لگنا ہے۔ دیسی مٹھائی بھی آئی گئی ہے۔ اے کیا؟ نگدی؟ نگدی ہے نے۔ اے میٹھے مٹر بھی لگی رہے۔ میٹھے مٹر ہی بس سیم ہی چلنا، کوئی نگدی آخنے، کوئی میٹھے مٹر آخنے نے، اپنی اپنی چوائس۔ نہ، نہ، نگدی اس طرح نہیں ہونی ہے۔ اے پتہ لگنا ہے مٹراں کوئی چڑھیا ہویا۔ میٹھی بوندی آخری۔ میٹھی بوندی ہے۔ بوندی؟ نواں ایک ناں سا پیا، ماشاءاللہ۔ تو باقی ہے ماشاءاللہ اساں چیک کرو جی، اے بھی مٹھائی ہے، اے بھی کافی زیادہ عوام پسند کرنی ہے۔ اور اس تو بعد نیچے اساں کی بیکری نے متعلقہ سامان نظر آئی رہیا ہوسی، ماشاءاللہ بسکٹ بھی ہے اور کیک پیس بھی ہے، بکر خانیاں بھی آئیاں اور انہاں نے فروٹ کیک بھی ماشاءاللہ بہت ہی مشہور ہے۔ بسکٹاں نے ریٹ کیا چلی رہے؟ بسکٹ سر 1000 روپے بھی ہیں مکس اور 1500 بھی ہیں اسپیشل جڑے ہیں۔ اسپیشل کہڑے ہونے ہیں؟ اسپیشل وچ کوکونٹ بھی ہیں، آلمنڈ والے بھی ہیں، آلمنڈ ہتائی ہیں، نارمل پلین ہتائی ہیں اور کوکونٹ پلین بھی ہیں اور ڈرائی فروٹ والے بھی ہیں کوکونٹ۔ کوکونٹ اے اوپر لگے جی، اے کوکونٹ والے، اے نرم ہونے، خستہ ہونے، تو کافی زیادہ عوام پسند کرنی ہے اور اے تھوڑے مہنگے، تو باقی جڑے نیچے لگے ہوئے نا، او تھوڑے نارمل ہے اور تھوڑے ریٹاں چ فرق ہے۔ تو باقی اے اگے کریم رول لگے ہوئے جی، پیسٹریاں وغیرہ لگیاں ہوئیاں۔ اتھا اس وقت وزٹ کرسو تے انشاءاللہ تساں پسند آسی ہے۔ ڈڈیال سوں واپسی ہوئی ہے، گھر آیا، اتھا شام وی نہیں پئی ہے، رات پئی گئی ہے۔ ہر طرف تساں کی گپ نیرا نظر آئی رہیا ہوسی ہے۔ باقی اے ماشاءاللہ تساں چیک کرو ساڑے گرائیں نا ویو، بہت ہی خوبصورت ویو۔ ہر طرف تساں کی لائٹنگ نظر آئی رہی ہوسی ہے۔ نہ صرف اس طرف نظر آئی رہی ہوسی ہے، بلکہ اس طرف تساں تکو پتہ چلنا کہ اساں کسے شہر ہی رہنے آں، گراں اچ نہ رہنے، کیاں کہ ادھر ہے کہ سارے گھر جڑے ہوئے۔ سو اس وجہ سوں ادھر اے ماحول شہر آلا لگی رہیا۔ باقی اگر ادھر پھری تے تساں ادھر سامنے جاؤ ہے، اصل ماحول تساں کی ادھر لگی رہیا ہوسی ہے۔ ادھر تساں کی پلاک ڈڈیال سٹی ملسی ہے۔ باقی میں زمان چوک گیا ساں، عثمانی سپر سٹور گیا، اتھا ماڑی نظر پئی ہے رمضان آفر پر۔ ویسے وی رمضان وچ کافی زیادہ خرچے بدھی جانے، تاں عوام نی یہ کوشش ہونی ہے کہ جتنی کوئی مناسب چیز لبھی جائے تاں او بندہ گھننا ہے۔ تاں عثمانی سپر سٹور تساں جاؤ ہے، اتھا انہاں دیہاڑیاں چ رمضان آفر لگی ہے۔ باقی سٹوراں می نہیں پتہ کیاں کہ اتھا چکر نہیں لگا، اتھا میں چکر لگا سی تے میں چلو تساں نال وی شیئر کری اوڑنے آں۔ اور کہڑی کہڑی چیزاں لگی ہے آفر، او تساں تکی گھندا ہوسی ہے ویڈیو وچ۔ تاں تساں اتھا لازمی وزٹ کرو ہے، جتنا فائدہ اٹھائی سکنے ہو، اٹھاؤ ہے۔ باقی آ ماشاءاللہ تساں چیک کرو جی، سیاخ روڈ نا ویو۔ رات نے ٹائم وی اتھا میں نا عوام دورو در، دورو در جائی رہی ہے۔ تے باقی اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔